السلام عليڪم ورحمة الله وبرڪاته دوستو آئون آهيان علي حسن عباسي اوهان جيڪڏهن منهنجو چينل پهريون دفعو ڏسي ۽ ٻڌي رهيا آهيو ته برائي مهرباني منهنجي چينل کي سبسڪرائب ڪندا بيل آئيڪن کي ڪلڪ ڪندا ۽ جيڪڏهن منهنجي آڊيو پسند اچي ته ان کي لائيڪ ڪندا ۽ ڪمينٽ باڪس ۾ پنهنجي راء کان آگاهه ڪندا. ڪتاب جو نالو آهي ڳائي پيو جاڳائي پيو. سنڌي شاعري، شاعر استاد بخاري، ڇپائيندڙ روشني پبليڪيشن ڪنڊيارو سنڌ، 1999 عيسوي. هيلو ڪو وري آ. هيلو ڪو وري آ، هيلو ڪو وري آ. وري ٻاٽ ۾ لاٽ، اها لاٽ چمڪاٽ، ڀڙڪي ٻري آ، هيلو ڪو وري آ. وري آهه ڀٽ تي، وري باهه ڀٽ تي، ڀٽائيء ڀري آ، هيلو ڪو وري آ. انهيء گهوٽ جي ڪوٺ، انهيء گهوٽ جي چوٽ، ڏاڍي ڳري آ، هيلو ڪو وري آ. ڏسي کيت جي جيت، ڏسي پريت جي جيت، جيجل ٺري آ، هيلو ڪو وري آ. لڏي آهي سهڻي، ٻڏي ناهي سهڻي، تکي مان تري آ، هيلو ڪو وري آ. هڪڙو ونيء تي ۽ ٻيو ٻنيء تي، وڃبو مري آ، هيلو ڪو وري آ. تکو آء، لڳو واء، لڳو واء، تکو آء، دلڙي ڀري آ، هيلو ڪو وري آ. وري اک ساڳي استاد اسان جي، ڦڳڻ ۾ ڦري آ، هيلو ڪو وري آ. هي ٻيو گيت آهي. جيئي جيئي سدا جيئي سنڌڙي، ڀلي کير کنڊون پيئي سنڌڙي، سدا سکي آجي ٿئي سنڌڙي، سنڌڙي ڙي الا جيڪا تنهنجي منهنجي جندڙي. جهڙي چاندي چٽي تهڙي سنڌڙي، جهڙي ماکي مٺي تهڙي سنڌڙي، جهڙي ٻڌي ڏٺي تهڙي سنڌڙي، سنڌڙي ڙي الا جيڪا تنهنجي منهنجي جندڙي. جاٿي ڪاڇو ڪنڌي اها سنڌڙي، جاٿي سنڌو ندي اها سنڌڙي، جاٿي ڪوسي ٿڌي اها سنڌڙي، سنڌڙي ڙي الا جيڪا تنهنجي منهنجي جندڙي. جاٿي اوچا جبل اها سنڌڙي، جاٿي شاهه سچل اها سنڌڙي، جاٿي جوڌا اجهل اها سنڌڙي، سنڌڙي ڙي الا جيڪا تنهنجي منهنجي جندڙي. اها موهن دڙي واري سنڌڙي، اها دادو ٺٽي واري سنڌڙي، اها نالي وڏي واري سنڌڙي، سنڌڙي ڙي الا جيڪا تنهنجي منهنجي جندڙي. جاٿي جيجل جهولي اها سنڌڙي، جاٿي آيل لولي اها سنڌڙي، جاٿي سنڌي ٻولي اها سنڌڙي، سنڌڙي ڙي الا جيڪا تنهنجي منهنجي جندڙي. اها استاد اسان جي سنڌڙي، اها شاگرد اوهان جي سنڌڙي، اها جهوني جوان جي سنڌڙي، سنڌڙي ڙي الا جيڪا تنهنجي منهنجي جندڙي. هڪ چؤسٽرو آهي. مون کي جيئري ئي پورهيو ٿي ويو، تنهن ڪري ٿي ڀڀوت آهيان مان، سنڌ شاهد غيور سنڌين جي زندگيء جو ثبوت آهيان مان.